اگر توهان کي اسان جون ويڊيو ڏسڻيون آهن ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ لائيڪ ڪيو ڪمينٽ ڪيو شيئر ڪيو توهان کي اسان جون سڀ ويڊيو پهچ. بسم الله الرحمٰن الرحيم رياض خليل چنجڻي اوهان سڀني کي سلام عرض ڪري ٿو. اڄ منهنجي هن غزل جو عنوان آهي انسان ٿي ويو. علم آهي اعليٰ علم سان انسان ٿي ويو. علم اشرف، علم افضل، علم سان انسان ٿي ويو. علم آهي عمل، عمل ري به ٽنگو شيطان. علم آهي عمل، عمل ري به ٽنگو شيطان. علم اڪبر، علم برتر، علم سان انسان ٿي ويو. علم آ ڏات خدائي، علم سڃاڻ خدائي. علم عابد، علم زاهد، علم سان انسان ٿي ويو. علم قرآن، علم فرقان، علم احسان هئا. علم قرآن، علم فرقان، علم احسان هئا، علم مان، علم دان، علم سان انسان ٿي ويو. علم سوچ، علم سمجهه، علم ساڃاهه هئا، علم ابتدا، علم انتها، علم سان انسان ٿي ويو. علم طاقت، علم ضمانت ترقيء جي، علم طاقت، علم ضمانت ترقيء جي. علم ادب، علم اخلاق، علم سان انسان ٿي. علم همت، علم حشمت، علم عظمت آ. علم عزت، علم اخوت، علم سان انسان ٿي. علم هدايت، علم شفاعت، علم ڪرامت آ. علم هدايت، علم شفاعت، علم ڪرامت آ. علم مرتبت، علم قربت، علم سان انسان ٿي. علم ساقي، علم باقي، علم ساقي آ. علم الفت، علم محبت، علم سان انسان ٿي ويو. علم احد، علم احمد، علم اظهر آ. علم احد، علم احمد، علم اظهر آ. علم ڪامل، علم قابل، علم سان انسان ٿي ويو. علم راز رباني، علم راز رباني، علم رضا يزداني. علم ظاهر، علم باطن، علم سان انسان ٿي، علم سان انسان ٿي، علم سان انسان ٿي، علم سان انسان ٿي.